ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. ونشهد أن لا إله إلا الله وحده لا شريك له. ونشهد أن سيدنا ومولانا وملجأنا ومأوانا وهادينا ومهدينا ونورنا ونور أجسادنا ونور أرواحنا ونور حياتنا ونور مماتنا ونور أولنا ونور آخرنا ونور ظاهرنا ونور باطننا ونور يميننا ونور قدامنا ونور إسلامنا ونور ربنا سيدنا ومولانا محمدا عبده ورسوله صلى الله تعالى عليه وعلى آله وأصحابه وأزواجه وآل بيته وذرياته وأحبائه وعلماء أمته وصلحاء ملته أجمعين. أما بعد، فقد قال الله تبارك وتعالى في كلامه القديم: أعوذ بالله من الشيطان الرجيم، بسم الله الرحمن الرحيم. سبحان الذي أسرى بعبده ليلا من المسجد الحرام إلى المسجد الأقصى الذي باركنا حوله لنريه من آياتنا إنه هو السميع البصير. صدق الله مولانا العظيم وبلغنا رسوله النبي الكريم ونحن على ذلك من الشاهدين والشاكرين والحمد لله رب العالمين. إن الله وملائكته يصلون على النبي يا أيها الذين آمنوا صلوا عليه وسلموا تسليما. اللهم صل على سيدنا ونبينا ومولانا محمد وآله وأصحابه وبارك وسلم عليه. برادران اسلام، پیارا مسلمان بھائرو، عزیز دوستو، الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والہ جي پاڪ ڪلام قرآن مجيد جي آيت سڳوري، جنهن ۾ محبوب ڪريم صلي الله عليه وسلم جي سفر معراج جو ذڪر شريف آ، اوهان جي آڏو مون تلاوت ڪئي آ. ان جي متعلق توهان جي خدمت ۾ چند معروضات عرض ڪرڻا آهن. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن والہ شال پنهنجي پياري محبوب ڪريم صلي الله عليه وسلم جي صدقي مون گناهگار کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق عطا فرمائي. اوهان کي خبر آهي ته هي خير سان رجب شريف جو پهريون جمعو آ ۽ رجب جي مهيني ۾ نبي ڪريم صلي الله عليه وسلم جي ذات بابرڪات کي الله تبارڪ و تعاليٰ زمين کان وٺي لامڪان تائين عرش معليٰ تائين سير ڪرائي پنهنجي ذات بابرڪات جو ديدار ڪرايو. محبوب ڪريم عليه الصلوة والسلام جو هي عظيم الشان معجزو هيو جو جاڳندي حالت ۾ جسم پاڪ سان۔ عرشن کان مٿي وڃي الله جو ديدار ڪري آيا. ان مناسبت سان مون توهان جي آڏو آيت سڳوري تلاوت ڪئي آ. اڄوڪي جمعي تي ابتدائي ڳالهيون توهان جي آڏو عرض ڪندس. ان کان بعد ۾ ان شاء الله تبارڪ و تعالي الله سائين گهريو ته ان جا تفصيل ۽ معراج شريف جون حڪمتون، معراج شريف کان بعد جا واقعا اوهان جي آڏو پيش ڪرڻ جي ڪوشش ڪبي. الله تبارڪ و تعالي توهان اسان کي عمل جي توفيق عطا فرمائي. منهنجي لاء دعا ڪيو ته الله تعالي مون کي حق ۽ سچ بيان ڪرڻ جي توفيق نصيب فرمائي. توهان اسان سڀني کي الله تعالي حق ۽ سچ ٻڌي ان تي عمل جي توفيق عطا فرمائي. هڪڙو دفعو بلند آواز سان درود شريف پڙهندا هلجو. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. الله تعالي جل جلاله ومن والو پنهنجي پاڪ ڪلام ارشاد فرمايو، سبحان الذي اسري بعبده ليلا من المسجد الحرام الي المسجد الاقصي الذي بارڪنا حوله لنريه من آياتنا انه هو السميع البصير. سبحان، پاڪ آ ذات، الذي اها، اسريٰ جنهن رات جي ٽائيم تي سير ڪرايو، بعبده پنهنجي خاص ٻانهي کي، ليلا رات جي تمام ٿورڙي حصي ۾، من المسجد الحرام حرم شريف واري مسجد کان، الي المسجد الاقصي اقصيٰ مسجد تائين، الذي اها اقصيٰ مسجد، بارڪنا حوله جنهن جي چوڌاري الله سائين برڪتون رکيون آهن، لنريه من آياتنا. ان جي ڪري اسان پنهنجي خاص ٻانهي کي سير ڪرايو ته اسان هن کي پنهنجون آيتون ڏيکاريون. انه هو السميع البصير بيشڪ اها ذات بابرڪات ٻڌندڙ ۽ ڏسندڙ آهي. اهو آهي ان آيت جو لفظي ترجمو. لفظ ٿورڙا آهن. پر ان جون حڪمتون، ان جا فوائد تمام گهڻا آهن. مان اوهان کي بار بار ٻڌائيندو آهيان ته نبي ڪريم جي معجزن منجهان معراج شريف نبي ڪريم عليه الصلوة والسلام جو عظيم الشان معجزو آهي. معجزو چئبو ئي ان شيء کي آهي جنهن جي آڏو انسان جو عقل، سمجهه، علم ۽ ظاهري طاقت عاجز هجي پر اهي سڀ شيون الله جو نبي الله جي طاقت سان ڪري ڏيکاري ان کي معجزو چئبو آهي. جيڪا شيء علم ۾ اچي، جيڪا شيء انسان جي طاقت ۾ هجي، جيڪا شيء انسان جي عقل مطابق هجي، جيڪا شيء انساني طاقت ۽ قوت جي اندر هجي، استطاعت جي دائري ۾ هجي ۽ اها ٿي پوي ته ان کي معجزو نه چئبو، ڇو ته اها عام فطرتي شيء آ. ماڻهو هلندو آ، گهمندو آ، سمهندو آ، ننڊ ڪندو آ، مٿي تي مڻ سوا بار کڻندو آ، اهڙي طريقي سان کائيندو آ، پيئندو آ، ڳالهائيندو آ. ان کي معجزو نه چئبو. معجزو چئبو ئي ان شيء کي آ جيڪا الله جي نبيء کي خدا طاقت عطا فرمائي، پر ان طاقت جي آڏو انساني قوت ۽ طاقت، عقل، عاجز هجي. اڄڪلهه جو سائنسي دور آ. اڃا اڳئين زماني ۾ ڪجهه سمجهڻ ڏکيو هو، پر هي دليل جو دور آ، هن ۾ ماڻهو هر شيء کي آساني سان سمجهي سگهي ٿو. اڄڪلهه جي سائنس به ٻڌائي ٿي ته هن زمين کان ڪجهه مفاصلي کان بعد ۾ مٿي انسان جي جياپي جي شيء آهي ڪانه ڪا. اسان ۽ ساهه دار شيون جيڪي به جيئون ٿا، الله تعاليٰ هتي ڪجهه اسان جي لاء اسباب پيدا ڪيا هن، ڪي هوائون هن، ڪي گئس هن، ڪي قدرتي طاقتون هن، جنهن ذريعي الله تبارڪ و تعاليٰ جي منشا سان، قدرت سان ساهه دار شيء جيئري آ. پر جيڪڏهن ڪنهن ساهه دار شيء کي. ڪنهن اهڙي شيء ۾، جاء ۾، ڪنهن مٽ ۾، ڪنهن جاء گنديء ۾، ڪنهن اهڙي بند شيء ۾ بند ڪري ڇڏجي، جو نه ٻاهرين هوا اچي، نه اندرين هوا وڃي، ته اهو چند لمحن کان بعد ۾ اها ساهدار شيء يا ماڻهو گهٽجي مري ويندو آهي. ساهه ان جو نه رهندو، ڇا جي ڪري؟ انسان جي لاء لازمي آ، ساهدار شيء جي لاء لازمي آ ته جيڪا هن جي جسم مان ساهه جي ذريعي گئس خارج ٿي ٿئي، ان جو خارج ٿيڻ ضروري آ. ٻي وري گئس اندر داخل ٿي ٿئي، ان جو داخل ٿيڻ ضروري آ. ساهه جو اچڻ ۽ وڃڻ اهو انسان جي جياپي جو ذريعو آ. پر هن زمين جي فضا کان ڪجهه ميلن کان بعد ۾ اها شيء آهي ڪانه، ائين ماڻهو مٿي ويندو، ساهدار شيء ويندي ته گهٽجي مري ويندي. آڪسيجن ڪانهي، جياپي واري شيء ڪانهي. اڄڪلهه جو سائنسي دور به مڃي ٿو پيو. پر الله پاڪ جل جلاله امن والو پنهنجي پياري حبيب ڪريم کي اتان پار ڪري لامڪان تي پهچايو. اها الله جي طاقت آ. ان جي آڏو عقل، علم، سمجهه، قوت، انساني سڀ عاجز آ. ان کي معجزو چئبو. معجزي جي معنيٰ ئي آ ته نبيء جي هٿان الله تبارڪ و تعاليٰ اهڙو فعل صادر ڪري ڏيکاري جو عام طاقت هن جي آڏو عاجز هجي. الله تبارڪ و تعاليٰ جل جلاله من والو نبي ڪريم کي معراج هڪڙو معجزو نصيب فرمايو. هاڻي نه جيڪڏهن ڪو بيوقوف چوي ڪيئن ويو؟ سمجهه ۾ نٿي اچي. مٿي ساهدار جهڙو ڪونه هوندو آ. ڏاڪڻ آهي ڪانه. 18 ورهيه ٿا چئو ته جيرو هو وري موٽي آيو. ڇا کاڌئين، ڇا پيتئين، عقل ۾ نٿي اچي. ان کي چئبو ته وڃي تون پنهنجي عقل جو علاج ڪراء. ڇو ته اها شيء آهي ئي عقل جي خلاف. جيڪا شيء عقل ۾ نه ايندي. ان جو انڪار ته ڪونه ڪبو. اڄ هزارين شيون هن جيڪي عقل ۾ نٿيون اچن. آمريڪا ۾. ٽي وي سينٽر ۾ ماڻهو ويٺو آ خبرون ٿو ڏي، برطانيه ۾ ويٺو آ خبرون ٿو ڏي. اوهان پاڪستان ۾ هتي پنهنجي ٽي وي کوليو ٿا ته ان جو آواز به اچي ٿو شڪل به اچي ٿي. اچي ٿو يا نه؟ پوء جيڪڏهن نه ڪو عقلمند چوي ته مان اعتبار ڪونه ڪندس آمريڪا ناهي، مان اعتبار نه ڪندس هي برطانيه ناهي، مان کي پت ڪانه ٿي اچي ته هي اسلام آباد جي شڪل آ، مان اها ڪراچي واري جي شڪل نٿو مڃان، ڪوڙ آ. هن کي چئبو ڪوڙ ڪونهي ڳالهه سچي آ پر تنهنجو دماغ خدا خراب ڪري ڇڏيو آ. توکي سمجهه ۾ نٿي اچي ته منهنجا ادا جنهن عقلمند کي عقلمند سڏائڻ واري کي دنيا جي سائنسي ڳالهه سمجهه ۾ نٿي اچي ۽ عقل جي ذريعي انڪار ٿو ڪري پوء جي دنيا جو انڪار ڪيئين، هن تي ميار ڪانهي، منهنجي محبوب جو سير ته سڀن کان وڌيڪ بي مثال سير آ. جيڪڏهن ان جو عقل جي ذريعي انڪار ڪري ته هن جي عقل جو علاج ڪرائجي، ڇو ته اها ڳالهه عقل کان ٻاهر آ، شل الله تبارڪ و تعاليٰ عقل کان ماوراء اسان جي اعتقاد عقيدي کي مضبوط بڻائي. درود پڙھ ته مان ڪجهه عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد وآله واصحابه وبارڪ وسلم عليه. هاڻي اڄوڪي هن جمعي تي پاڻ کي صرف آيت سڳوري جي لفظن تي غور ڪرڻو آ. ڇو ته جيسيتائين پاڻ کي آيت سمجهه ۾ نه ايندي تيستائين معراج به سمجهه ۾ نه ايندو. سڀ کان پهرين پهرين الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو، سبحان الذي اسريٰ. پاڪ آ ذات الله تبارڪ و تعاليٰ جل جلاله و من والو جي جنهن سير ڪرايو پنهنجي خاص ٻانهي کي. لفظ ڪهڙو آ؟ سبحان. سڀئي چئو لفظ ڪهڙو آ؟ سبحان الله به چئبو آ ته الحمد لله به چئبو آ. ٻنهي ۾ الله جي صفت ثنا آهي. چئبو آ سبحان الله سبحان الله سبحان الله ان جي معنيٰ آهي الله پاڪ آ الله پاڪ آ. پر جيڪڏهن چئبو الحمد لله الحمد لله الحمد لله سڀ تعريفون الله پاڪ جي لاء، سڀ وصفون الله پاڪ جي لاء. جيڪڏهن ظاهر ۾ ڏٺو وڃي ته معراج واري واقعي کي سبحان جي جاء تي الحمد سان شروع ڪجي ها. ظاهري طرح ڇو ته اهو نبي ڪريم صلي الله عليه وسلم جي لاء عظيم انعام هو. ڇا هيو ادا؟ نبي پاڪ جي واسطي معراج ڇا هو؟ وڏو هڪڙو انعام هو. جڏهن ڪو انعام ملندو آ، جڏهن ڪا نعمت ملندي آ ته نعمت تي شڪر ڪبو آ. الله جي حمد و ثنا بيان ڪبي آ. منهنجا ادا پاڻي پيئندو آ ڇا چوندو آ الحمدلله. ماني کائيندو آ چوندو آ الحمدلله الذي اطعمني وسقاني. منهنجا مولا سڀ تنهنجي لاء حمد ۽ ثنائون تعريفون آهن جو تو مون کي کارايو به آ تو مون کي پياريو به آ ته منهنجا ادا نعمت جي ٽائيم تي الله جو حمد ڪبو آ. هتي ائين هجي ها، سبحان الذي اسريٰ، ان جي بجاء هجي ها الحمد لله الذي اسريٰ. سڀ تعريفون الله پاڪ جي لاء جنهن سير ڪرايو، پر الله جون حڪمتون پاڻ ٿو ڄاڻي. رب الحمد لله ڪونه چيو، رب سبحان چيو. الحمد ۽ سبحان ۾ ڪهڙو فرق آ؟ درود پڙھ ته مان عرض ڪندو هلان. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم عليه. وري درود پاڪ وري درود پاڪ اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وعلي آله واصحابه وبارڪ وسلم عليه. الله پنهنجي حڪمتن کي پاڻ ٿو ڄاڻي پر جيڪا اسان کي استادن، بزرگن، تفسيرن، محدثن ۽ ڪتابن ڳالهه ٻڌائي آ سا ٻڌايان، حقيقت جي خبر الله کي، حقيقت جي خبر پر جيڪا الله وارن ڳالهه ٻڌائي آ سا به غلط ناهي. حمد ۽ تسبيح ۾ فرق آ. حمد الله پاڪ جي ذات بابرڪات جي نعمت ملڻ تي ڪبو آ. ڇا تي ڪبو آ؟ نعمت ملي ان تي حمد ڪجي. سمجهو ٿا الائي نه؟ ڪا شيء ملي پوء چئجي الحمدلله. ائين آهي نه سائين؟ پر تسبيح، سبحان جو لفظ جيڪو آ، تسبيح جو لفظ جيڪو آ، ان جو نعمت سان واسطو ڪونهي. اهو تسبيح جو لفظ، سبح جو لفظ، سبحان جو لفظ قانون آ ته ان جاء تي ڳالهايو ويندو آ، جاٿي ڪا عجب جهڙي ڳالهه هجي، تعجب جهڙي ڳالهه هجي، حيرت جهڙي ڳالهه هجي، انساني عقل قوت کان جاٿي ڳالهه بعد هوندي آ، ان جاء تي سبحان جو لفظ ڳالهائبو آ. الله پاڪ برابر پنهنجي حبيب ڪريم کي معراج جي نعمت عطا فرمائي، پر اها نعمت اهڙي هئي جو عقل کان ٻاهر آ، سمجهه کان ٻاهر آ، قوت کان ٻاهر آ. 1,24,000 الله جا نبي گذري ويا، حضرت آدم عليه السلام کان وٺي ڪري عيسيٰ عليه السلام تائين اهڙي نعمت ڪنهن کي ڪانه ملي. سبحان الله. ڪنهن کي ملي ابا؟ موسيٰ عليه السلام عرض ڪندو هيو رب ارني انظر اليک اي مولا مون کي ديدار ڪراء ته مان توڏي واجهايان. الله تعاليٰ فرمايو لن تراني موسيٰ تون ڏسي ڪو نه سگهندين. منٿ ڪئي مولا مهرباني ڪر راضي ٿي پري. الله تعاليٰ فرمائي ٿو فانظر الي الجبل جبل ڏي نهار مان پنهنجي تجلي جبل تي ڦٽي ٿو ڪيان پيو جيڪڏهن جبل بيهي ويو ۽ برداشت ڪري ويو ته موسيٰ تون به ڏسي سگهندين پر جيڪڏهن جبل ۾ طاقت ناهي ته موسيٰ تون به ڏسي ڪو نه سگهندين. سبحان الله سبحان الله. فلما تجلي ربه للجبل جڏهن الله پاڪ پنهنجي تجلي جبل جي مٿان ڦٽي ڪئي آ، جعله دڪا الله پاڪ جي ذات جي نور جي تجلي ان پهاڙ کي ذرا ذرا ڪري ڇڏيو، وخر موسيٰ صعقا ۽ حضرت موسيٰ عليه السلام بيهوش ٿي ڪري پيو آ، برداشت ڪونه ڪري سگهيو آ، مختلف تفسيرن جي راء مطابق الله جو نبي 40 ڏينهن بيهوش پيو هو. تمام وڏو عرصو آ، 40 ڏهاڙا. فلما افاق، 40 ڏينهن کان بعد جڏهن هوش ۾ آيو آ، علامه علي قاري افاق جي تفسير ۾ فرمايو آ ته 40 ڏينهن کان بعد ۾ جڏهن حضرت موسيٰ عليٰ نبينا عليه السلام هوش ۾ آيو آ ته موسيٰ عليه السلام اک کولي، پهرين پهرين نظر موسيٰ عليه السلام جي اٺن جي قطار تي پئي آ، سامهون قافلو وڃي رهيو آ، سڙڪ هي رستو هو، ان جي ڀر مان قافلو گذري رهيو آ، 40 ڏينهن بيهوش آ، اکيون بند هن، 40 ڏينهن کان پوء اک جو کوليائين ته اک مان لائيٽ نڪتي آ، اها لائيٽ وڃي اٺن جي مٿان پئي آ، 200 اٺ ها، 200 اٺن جي قطار هئي، الله جي نبي موسيٰ جي اک جي تجلي سان ٻئي سؤ اٺ سڙي خاڪ ٿي ويا. هڪ نه بچو. جت به سڙي آ، مال به سڙي ويو، اٺ به سڙي ويا، ڪا شيء نه بچي. اها تجلي الله جي نور جي ڊائريڪٽ نه هئي، جبل تي آئي، هڪ مفاصلو، وري جبل کان اک ۾ آئي، اهو ٻيو مفاصلو، وري ٻئي مفاصلي کان ٽيون مفاصلو ٻاهر نڪتي آ، وري چوٿين مفاصلي تي ٻاهر نڪرڻ کان پوء اٺن تي پئي آ ته اٺ سهي نه سگهيا، اٺ سڙي ويا. هاڻي توهان ٻڌايو ته موسيٰ جي اک سڙي؟ ڇو؟ جبل سڙيو، اٺ سڙيا، جنهن اک ۾ آئي اها ڇو نه سڙي؟ معلوم ٿيو ته الله جي نبيء جي نگاهه طاقت واري هوندي آهي. الله جي ذات بابرڪات جي پياري نبيء کي خدا جي تجلي رڳو نظر آئي آ، برداشت ڪري ڪونه سگهيو آ. پر وري به ايترو ٿيو آ جو موسيٰ عليه السلام جي نظر وڌي وئي آ، ان تجليء جو اثر اچي ويو آ، ايتري قدر جو ڪتاب لکن ٿا ته 30 ميل اونداهيء رات ۾ جبل جي چوٽيء جي مٿان جيڪڏهن ماڪوڙي گهمندي هئي، ڪولي گهمندي هئي ته حضرت موسيٰ عليه السلام اونداهي رات ۾ 30 ميلن جي مفاصلي تي جبل جي چوٽيء تي ماڪوڙي کي گهمندي ڏسندو هو. الله حق چار يار. هاڻي مان توهان کان پڇان، جيڪو ڏينهن اونداهيء رات ۾ 30 ميل ڏسي، چٽي ڏينهن ۾ ڪيترو ڏسندو؟ وڌيڪ ڏسندو نه ڀاء. جيڪو اونداهيء ۾ 30 ميل ڏسي ٿو ته چٽي ڏينهن ۾ ته گهڻو ڏسڻ کپيس. هاڻي اهو ڪير هو؟ چئو موسيٰ عليه السلام. ڏاڍي ته چئو سهڻا ڪير هو؟ گهڻا ميل پيو ڏسي؟ جبل جي چوٽيء تي ڇا پيو اٺ پيو ڏسي؟ ماڪوڙي پيو ڏسي، ماڪوڙي سا به اونداهي رات ۾. ڪڏهن ڏٺئين؟ جڏهن الله جي صفاتي نور جي تجلي اک ۾ جلوو پيدا ڪيو، اک جي روشني وڌي وئي. هاڻ جيڪو صفاتي نور ڏسي، سهي به نه سگهي، پوء به فائدو ٿئيس، وري 30 ميلن تائين اونداهي رات ۾ ماڪوڙي به ڏسي ۽ جيڪو 18 ورهيه راتن جا روبرو رب ڏسي، تنهن جي نظر ڪيتري هوندي؟ ان جي نظر وڏي هوندي نه سائين. موسيٰ ز هوش رفت از يڪ پرته صفات تو عين ذات ۾ نگري و در تبسمي. مولانا نظامي گنجوي رحمة الله عليه فرمائي ٿو، او منهنجا پيارا نبي تو تان قربان وڃان جو موسيٰ عليه السلام جي ذات بابرڪات صفاتي نور جي تجلي ڏٺي آ، بيهوش ٿي ڪري پيو آ، پر منهنجا حبيب تو تان قربان وڃان جو صفاتي تجلي نه بلڪ عين ذات ۾ نگري حقيقي رب جو ديدار به ڪري رهيو آ پر ور در تبسمي کلي به رهيو آ. محبوب رب کي ڏٺو ته محبوب کلي پيو، مشڪي پيو، جيئن عاشق ۽ معشوق هڪ ٻئي کي ڏسي خوش ٿيندا آهن، ٺرندا آهن. الله جي ذات بابرڪات پنهنجي رب جو ديدار ڪري بي مثل ديدار ڪري محمد عربي کلي رهيو آ جنهن جي لاء الله جو قرآن شاهد آ ما زاغ البصر وما طغا او ٻڌڻ وارو ٻڌي ڇڏيو جنهن وقت ۾ منهنجي پياري حبيب مان الله جو ديدار ڪيو ما زاغ البصر وما طغا نه ڪو محمد اک ڇنڀي نه ڪو منهن ڦيريائين. سمجهو ٿا الائي نه؟ نه ڪو اک ڇنڀيائين، نه ڪو منهن ڦيريائين، نه ڪو اک ٻوٽيائين، نه ڪو اکيون کيريون ٿيون، بلڪ الله پاڪ جي ذات بابرڪات جو محمد عربي ديدار ڪندو رهيو. مون کي ٻڌايا تعجب جهڙي ڳالهه آهي؟ عجب جهڙي ڳالهه آهي نه سائين؟ پوء جڏهن عجب جهڙي ڳالهه آ ته عجب واري جاء تي الحمدلله نه چئبو آ، عجب واري جاء تي چئبو آ سبحان الله. ڇا چئبو آ؟ سڀئي چئو سبحان الله سبحان الله سبحان الله سبحان الله. حضرت پير مهر علي گولڙوي سڀئي جو رحمة الله عليه جڏهن نبي ڪريم جو ديدار ڪيو خواب ۾ الله جي ولي کي ديدار ٿيو. پير مهر علي وڏو ڪامل ولي الله ٿي گذريو آ. جيلاني سيد آ. رات جو نبي جو ديدار ٿو ڪري. صبح جو اٿي چوي ٿو سبحان الله ما اجملک ما احسنک ما اڪملک. سبحان الله ما اجملک ڪهڙو نه سهڻو آ. ما احسنک ڪهڙو نه حسين آ. ما اڪملک، ڪهڙو نه منهنجا حبيب توکي خدا ڪامل ٺاهيو آ. سبحان الله ما احسنک ما اجملک ما احسنک، ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا، مشتاق اکين ڪٿي جا اڙيان. اي منهنجا حبيب! مان حج ڪئي آ، مون کي حج ته نه ڪرڻي هئي، مان ته چيو پئي ته دلبر ديدار ڪرائي، پر جڏهن تنهنجو ديدار ڪيو اٿم ته پاڻ کي ملامت ٿو ڪيان ته ڇا محمد جو ديدار وري ڇا منهنجي حج، منهنجون اکيون هتي ڇو اڙيون، نه اڙجڻ کپن ها، مان تمنا ان جي ڪري پئي ڪئي، پر جڏهن توکي ڏٺم ته چوان ٿو ته منهنجي اکين کان اها گستاخي ٿي وئي. سبحان الله ما. اجملک ما احسنک ما اڪملک، ڪٿي مهر علي ڪٿي تيري ثنا، مشتاق اکيان ڪٿي جا لڙيان. درود شريف بلند آواز سان پڙهندا هلو. اللهم صل علي سيدنا محمد وعلي آل سيدنا شفيعنا مولانا محمد وبارڪ وسلم. وري صلوات، وري صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا ونبينا ومولانا محمد وآله واصحابه وسلم. هاڻي توهان کي سمجهه ۾ ڳالهه آئي نه ادا ته سبحان الله ڇو چيو؟ ان جي ڪري جو اها تعجب جي ڳالهه هئي. ڇا هيو سائين؟ تعجب جي ڳالهه هئي. پوء جاتي تعجب هوندو آ ان جڳهه تي ڇا چئبو آ؟ سبحان الله. ڏاڍي ته چئو. سبحان الله. چوڻ ته شوق سان کپيو پر زوري ٿو چورايانو. سبحان الله. پاڻ شوق سان چوندا ڪيو. منهنجي محبوب ڪريم فرمايو آ ته سبحان الله وبحمده سبحان الله العظيم صبح کان شام تائين جنهن ماڻهوء 70 دفعا چيو تنهن تان جهنم جي باهه حرام آ. سبحان الله. جزاڪ الله. ڪيڏي وڏي ڀلائي آ. 70 دفعا ٿورڙا دفعا ڪهڙي وڏي ڳالهه آ. 15 منٽ به ڪونه لڳندا تسبيح تي ويٺو چئو سبحان الله سبحان الله سبحان الله. نبي ڪريم فرمائي ٿو صبح کان شام تائين، شام کان صبح تائين 24 ڪلاڪن ۾ جنهن سبحان الله سبحان الله وبحمده سبحان الله العظيم چيو ان تان جهنم جي باهه حرام آ. الله تبارڪ و تعاليٰ جي ذات تڏهن فرمايو تعجب جي ڳالهه آ سبحان الذي اسريٰ، تعجب آ، عجب جهڙي ڳالهه آ، دنيا جي واسطي خدا جي لاء نه. ڪنهن جي لاء تعجب آ؟ هڪ ڳالهه آ. ٻي وري عاشق ٻي ڳالهه ڪئي آ، فرمائي ٿو سبحان جو لفظ دنيا جي محاوري ۾ تڏهن به ڳالهائبو آ جڏهن گهوٽ گهوڙي تي چڙهندو آ، شادي ڪندو آ، نڪاح پوندو آ، مائٽ ڀائر عزيز هن جو سرگس ڪڍائيندا آهن، نوجوان حسين هوندو آ، هن جي مٿي تي دستار هوندي آ، اکين ۾ سرمو پاتل هوندو آ، ڪپڙا گهوٽ کي ڀلا پيل هوندا آهن، سارو سهڻو سينگاريل هوندو آ، عزيز ڀائر ابو اما مائٽ قريب دوست گڏ هوندا آهن، پوء جنهن مهل گهوڙي تي چڙهي هن جو سرگس نڪرندو آ، هن جي سونهن کي ڏسي سڀ ڪو چوندو آ سبحان الله. چئبو آ نه دادا؟ ڇا چئبو آ؟ ڇا چئبو آ؟ چئبو آ نه سائين؟ الله تعاليٰ جي ذات بابا قادري حبيب کي مٿي ٿو گهرائي ته مٿي تي طٰهٰ جو تاج آ، اکين ۾ ما زاغ البصر وما طغيٰ جو سرمو آ، يا ايها المزمل يا ايها المدثر جي مصطفيٰ جي ڪلهن تي چادر آ. عرش تي گهمڻ وارو حبيب جنهن مهل براق تي ٿو چڙهي، ڪنهن دنيا جو گهوڙو ناهي، محبوب جي سواريء جو براق آ. ايتري تيز رفتار وارو آ جو جاٿي نظر پئي پويس، اتي پيو وک رکي. 500 سال جي پنڌ تائين هن جي وک پهچي پئي. حبيب جي ذات ان برق برق جي مٿان براق جي مٿان سوار آ. اڄ نبي ڪريم جي ذات بابرڪات جو بابو ڪونهي، ڇو ته يتيم محمد هيو. امڙ ڪانهي، ڇا جي ڪري ته امان به گذاري وئي آ. نبي ڪريم جي ذات کي نه ڪو ڀاء آ نه ڪو ڀيڻ آ. اصحاب به رات جو ستا پيا ها، مائٽ به ڪونه ها. آڌي رات جو براق تي جبريل وٺيو ٿو وڃي. دنيادار دنيادار کي ڏسي سبحان الله چون. اڄ حبيب معراج تي وڃي ڪير سبحان الله چوي؟ رب ٿو چوي ٻيو چوي نه چوي. حبيب تون براق تي چڙهه مان ٿو چوان سبحان الذي اسريٰ. پاڪ آ اها رب جي ذات جيڪا سير ٿي ڪرائي پنهنجي حبيب کي. سمجهه ۾ ڳالهه آئي الائي ڪانه آئي؟ ڪهڙو نه نظارو هوندو. اسان جي سنڌ جو مشهور شاعر هو مولانا جتوئي صاحب، هو چوندو هو اڄ رات جو معراج تي مرسل محمد تيار آ. سڀئي چئو صلي الله عليه وسلم. اڄ رات جو معراج تي مرسل محمد تيار آ. پيش آ جبريل پيادو پر گهوٽ گهوڙي تي سوار آ. اڄ رات جو معراج تي مرسل محمد تيار آ. پيش آ جبريل پيادو گهوٽ گهوڙي تي سوار آ. صلات بلند آواز سان. وري صلات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. وري صلوات بلند آواز. هاڻي توهان کي سمجهه ۾ ڳالهه اچي وئي هوندي ته نبي پاڪ عليه السلام جي ذات جڏهن مٿي پيو وڃي ته عجب جهڙي ڳالهه هئي نه سائين. تڏهن الله سائين ڇا فرمايو؟ سبحان. ڇا لفظ فرمايائين؟ سبحان. ۽ ٻيو وري جڏهن سينگارجي ويٺو ته ملائڪ به چون پيا سبحان الله. هائو نه سائين. حورون به چون پيون سبحان الله. جبريل حبيب کي سينگاري براق تي وٺي هليو ته جبريل کان به نڪري ويو سبحان الله. ميڪائيل آ، اسرافيل آ، حضرت عزرائيل آ، خود براق آ. براق به چئي ٿو ته مون کي به اميد ڪانه هئي پر جڏهن حبيب سوارڻ لاء آيو آ ته براق به چئي پيو سبحان الله. اڄ نبي ڪريم جي ذات بابرڪات مون تي سوار ٿيڻ آيا آهن. منهنجي پياري حبيب ڪريم جي ذات بابرڪات جي روانگي آ. الله پاڪ جي ذات تڏهن فرمايو سبحان الذي اسريٰ، اسريٰ جي معنيٰ آهي رات جو سير، ڀلا رات جو ڇو ٿيو ڏينهن جو ڇو نه ٿيو؟ اسريٰ جي معنيٰ آ سير رات جو، ڏينهن جو نه ٿيو. الله تبارڪ و تعاليٰ فرمايو ته ڏينهن ۾ سج جي روشني آ، ڏينهن جو سج جي روشني آ ۽ وري تاريخ به ستاويهين چنڊ هجي ئي نه، اونداهيء ۾ حبيب وڃي ته پنهنجي نور جي روشني پاڻ ڪندو وڃي. الله اڪبر. يا رسول الله. علامه شرف الدين بوصيري رحمة الله عليه فرمائن ٿا، سريت سريت من حرم ليلا الي حرمي. او منهنجا پيارا محبوب تو تان قربان وڃان، تو رات جو هڪڙي حرم کان ٻئي حرم ڏي جڏهن سير شروع ڪيو ته ائين پيو وڃي جيئن رات هجي نه سائين، چنڊ چوڏهين جو بيٺو هجي، وري ڪڪر اچي وڃن، پوء ڪنهن مهل ڪنهن مهل ڪڪرن منجهان چنڊ ظاهر ٿيندو آ ته هيئن چمڪندو ويندو آ، گهمندو ويندو آ. ظاهر ۾ گهمندا ڪڪر هن، پر ڏسبو آ ته چنڊ ڀڳو ٿو وڃي. چوي ٿو سريت من حرم ليلا الي حرمي. اي منهنجا پيارا حبيب ڪريم جي ذات بابرڪات! هڪڙي حرم کان ٻئي حرم ڏي تون ائين پيو وڃين جيئن اونداهيء رات ۾ چوڏهينء جو چنڊ چمڪاٽ ڪندو ويندو آهي. چوڏهينء جي چنڊ کي ڪهڙي طاقت آ؟ ماڻڪ مٽ سندو ۾ اونداهيء ۾ سوجهرو، حشر ويل حساب جي ڇڏي نه ويندو ۾، پوء ساريون سڏ ڪندو ۾، منهنجو ڪوهيار لڪيچ ڌڻي. درود پاڪ بلند آواز سان درود شريف اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. ابا چنڊ چئبو نبي کي چنڊ چئبو چئي ٿو چاند سي تشبيهه دينا يه ڀي ڪوئي انصاف هي اڙي چاند ڪي منهن پي ڇاويان حضرت ڪا چهرا صاف هي. چنڊ به نه چئبو، چنڊ جهڙو به نه چئبو. چنڊ تي ڪڪر اچي ويندو آ، چنڊ لهي ويندو آ، ڪڏهن ٿلهو ڪڏهن سنهو هوندو آ. منهنجو محمد ڪريم سدائين روشن ئي روشن آ. الله تعالي جي ذات بابرڪات فرمايو، سبحان الذي اسري بعبده ليلا رات جو الله تعالي سير ٿو ڪرائي. اڳتي الله تعالي فرمايو بعبده اسري بعبده. پنهنجي ٻانهي کي ڇا چئين ادا پنهنجي ائين چوي ها بنبيه مان سير ڪرايو پنهنجي نبيء کي سبحان الذي اسري برسوله پاڪ آ الله جي ذات جنهن سير ڪرايو پنهنجي رسول کي سبحان الذي اسري بحبيبه پاڪ آ الله جي ذات جنهن سير ڪرايو پنهنجي محبوب کي پر نه ڪو عبد نه ڪو رسول چيائين. نه ڪو نبي چيائين، نه ڪو حبيب چيائين، چيائين ته عبد چيائين. ڇا چيائين؟ ڇو؟ منهنجا پيارا دوست عبد چئبو ئي ان کي آ جنهن ۾ غايت التذلل هجي. عبد چئبو ئي ان کي آ جنهن ۾ انتهائي نوڙت ۽ نياز ۽ انڪساري هجي. ان کان بعد ۾ منهنجا پيارا دوست ٻيو ڪو انڪساري جو مقام ئي ڪونه هوندو آ. حبيب ڪريم جي ذات بابرڪات جي الله جي دربار ۾ پهتو آ. رب ڪريم کي سڀ خبر هئي، پتو آ، پر پڇي پيو منهنجا مٺڙا حبيب، زمين تئون آيو آن، يار يار ڏي ايندو آ، دوست دوست ڏي ويندو آ، ڪجهه کڻي ايندو آ، ڇا آندو ٿي؟ ڇا کڻي آيو آن؟ نبي ڪريم جي ذات بابرڪات فرمائن ٿا، مولا اها ڪجهه کڻي آيو آ جيڪا تو وٽ آهي ئي ڪانه. خدا وٽ ڪنهن شيء جي ڪمي آ؟ پر آمنه جو لال ٿو چوي ضرور ڪا حڪمت آ. مولا اها شيء آندي اٿم جيڪا تو وٽ آهي ڪانه. الله پاڪ جل جلاله من والو جي ذات بابرڪات کي خبر آ. فرمائي ٿو منهنجا محبوب ڇا آندو ٿي مان وٽ سڀ ڪجهه آ. نبي سين فرمائن ٿا مولا تنهنجو چوڻ آ قل هو الله احد الله الصمد تون بي نياز آن مان تو وٽ نياز مند بڻجي آيو آهيان. الله يا رسول الله الله سائين وٽ نياز آهي؟ نه. الله وٽ نياز آهي ابا؟ نياز مندي آ مخلوق وٽ، بندي وٽ آ ۽ نبي ڪريم جهڙي نياز مندي ڪنهن ڪئي ڪانه ڪا. هوڏهون الله ٿو چوي ورفعنا لڪ ذڪرڪ، هوڏهون رب ٿو چوي ولسوف يعطيڪ ربڪ فترضيٰ، هوڏهون رب ڪريم ٿو فرمائي يد الله فوق ايديهم، هوڏهون محبوب ٿو فرمائي من رآني فقد رآ الحق. ايڏو وڏو مقام آ پر وري محبوب جي انتهائي مجاهده عبديت ڏسو. چئي ٿو ما عبدنا حق عبادتک وما عرفناک حق معرفتک او منهنجا مولا مان محمد ڪريم تنهنجي عبادت جو حق ادا ڪري ڪونه سگهيو آهيان اي منهنجا مولا مان توکي سڃاڻي ڪونه سگهيو آهيان جيڪو تنهنجي سڃاڻپ جو حق آ تنهنجي سڃاڻپ واري حق مطابق اسان توکي سڃاتو ڪونهي ڪو ان کان وڌيڪ ٻي ڪهڙي نوڙت ٿيندي آ ورنه مان چوان ٿو جيڪا معرفت محمد عربي کي آ تهڙي ڪنهن کي آهي ئي ڪانه. نبي ڪريم جي معرفت جهڙي ڪنهن جي معرفت آهي؟ اهڙو ته رب کي ريجهايائين جو رب چوي سڄو جهان چوندو آ رب راضي ٿي، رب چوي حبيب تون راضي ٿي. سڄو جهان ڇا چوي؟ ملائڪ چون، حورون چون، غلمان چون، انسان چون، پير چون، پيغمبر چون، ملائڪ سڳورا چون، عرش چون، مولا تون راضي ٿي. ۽ رب ڇا چوي؟ تون حبيب راضي ٿي. هر ڪوئي پيا چاهي مرضي، مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي، احمد مختار the. هڪڙي الله جي نيڪ ٻانهي چيو آهي. هر ڪوئي پيا چاهي مرضي، مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي، احمد مختار the. هي رڳو متان چوين شعر و شاعري آ، پر قدسي حديث آ، الله تبارڪ و تعاليٰ پاڻ فرمايو آ، ڪلهم يطلبون رضائي وانا اطلب رضاک يا محمد، اي منهنجا پيارا نبي! سڀ چوندا آهن ته الله راضي ٿئي، پر مان الله چوندو آهيان منهنجا حبيب تون راضي ٿي. سڀ چوندا آهن ڪير راضي ٿئي؟ پر الله ڇا چوندو آهي؟ سڀ ڪوئي پيا چاهي مرضي مالڪ ڪلتار the, پر الله پيا چاهي مرضي احمد مختار the, الله پيا چاهي مرضي احمد مختار the. درود شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم. ان جي ڪري الله تعالي فرمايو بعبده. ڇا فرمايائين؟ هڪ ڳالهه ٻي به ڳالهه آ. هي ڇا آهي ادا؟ هي ڇا آهي؟ جيڪڏهن هيء لٺ نه هجي ها ته هن کي هي چٽ هجن ها. اهي چٽ ٿيندا ئي جسم تي آهن. ڪونه ٿا سمجهو؟ هڪڙو هوندو آهي عرض، عارضي شيء آ، ۽ ٻيو هوندو آهي جسم. جيڪڏهن هي ڪپڙو نه هجي، هي ڳاڙهو ٿيندو؟ سائو ٿيندو؟ ڦڪو ٿيندو؟ نه. اڇو آ، ڪپڙو آ، وجود آ، هاڻي هن کي رنگ به لڳندو، هن کي ڳاڙهو به ٿي سگهي ٿو، ڪارو به ٿي سگهي ٿو، اڇو به ٿي سگهي ٿو. الله تبارڪ و تعاليٰ جل جلاله امن وارو جي ذات بابرڪات. گهڻا گهور ڦٽيون لٿيون ٿي تازيون، ٿورن مون ڇا ٿيندو. اللهم صل صلوات بلند آواز سان. اللهم صل علي سيدنا و مولانا محمد و آله و اصحابه وسلم. صلوات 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 بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا مولانا محمد و آله و اصحابه و بارڪ وسلم. اوهان سمجهو ٿا الائي نه ته الله پاڪ جي ذات بابرڪات عبد ڇو فرمايو؟ جيڪڏهن الله تعاليٰ فرمائي ها سبحان الذي اسريٰ برسوله ته رسالت صفت آ. سبحان الذي اسريٰ بنبيه ته نبوت به صفت آ. سبحان الذي اسريٰ بحبيبه ته محبوب ۽ محب هجڻ به صفت آ. صفت هميشه جسم کي لڳندي آ. صفت جسم کان ڌار هوندي آ. اڳ ۾ جسم هوندو آ، پوء صفت هوندي آ. جيڪڏهن الله تعاليٰ چوي ها ته الله تبارڪ و تعاليٰ نبي ڪريم جي صفت نبوت کي معراج ڪرايو ته پوء اهو روحاني معراج ليکجي ها. سبحان الذي اسريٰ برسوله الله تبارڪ و تعاليٰ نبي جي صفت رسالت کي معراج ڪرايو ته اهو روحاني معراج هجي ها. سبحان الذي اسريٰ بحبيبه ته اهو الله تبارڪ و تعاليٰ ائين چوي ها ته اهو معراج محبوب جي محبت ۽ محبوبيت واري صفت کي روحاني معراج شمار ٿئي ها. پر الله تعاليٰ فرمايو ته روحاني ڳالهه ناهي، دنيا کي ٻڌائڻو آ ته محمد عربي جسم سان ويو آ. ڇا سان ويو آ؟ ڇو ته عبد مع هذا التشخص جو نالو آ. عبد وصف کي نه چئبو آ، عبد صفت کي نه چئبو آ، عبد چئبو آ جنهن کي پير هجن، هٿ هجن، کل هجي، دورو هجي، جسم هجي، ظاهر ۾ ڏسڻ ۾ اچي، هٿ لاء ته محسوس ٿئي. الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته محمد عربي خواب نه لڌو هو، روحاني معراج نه هو، متان چئو ته نبي ستو پيو هو بستري تي روحاني طرح ويو، نه نه. سبحان الذي اسريٰ بعبده پاڪ آ الله جي ذات بابرڪات جنهن سير ڪرايو محمد ڪريم کي پاڪ جسم سان. سبحان الله. ڇا سان سير ڪرائين؟ جسم پاڪ سان. بعبده منجهان مراد آهي جسم پاڪ، تڏهن الله تبارڪ و تعالي اها صفت نبي ڪريم جي آندي، محبوبه و حبيبه و رسوله و نبيه نه آندئين، بلڪ بعبده آندئين، عبد منجهان ثبوت آ ته نبي ڪريم جو معراج جسم پاڪ جو هو ۽ جسم سان خدا جو حبيب لامڪان تي ويو. اڳتي ليلا رات جي تمام ٿورڙي حصي ۾، ٿوري حصي ۾ ڇو؟ ان ۾ به حڪمت آ، ان ۾ به راز آ، اها حڪمت هي آ، جيڪڏهن نه منهنجو محبوب پاڪ ٻه ٽي مهينا هليو وڃي ها ته سڀ ڪو چوي ها ٿي سگهي ٿو. سڀ ڪو ڇا چوي ها؟ ٻه ٽي مهينا ويو، مڪي کان نڪتو، اٺ تي چڙهيو، هلندو، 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 شام ملڪ پهتو، بيت المقدس ويو. ٿي سگهي ٿو ٻه ٽن مهينن ۾، پر الله تعاليٰ جي ذات بابرڪات فرمايو ته ليلاً رات جي تمام ٿورڙي حصي ۾، ايترو ٿورو حصو جو انساني قوت طاقت کان ڳالهه يا ٻاهر هجي. ۽ حبيب ڪري اچي، موٽي اچي، دنيا کي پتو پئي ته محمد جو معجزو برحق آ. نبي جو معجزو سبحان الذي اسريٰ بعبده ليلا رات جي تمام ٿورڙي حصي ۾ من المسجد الحرام الي المسجد الاقصيٰ حرم پاڪ واري مسجد کان اقصيٰ مسجد تائين حرم پاڪ واري مسجد مان مراد بيت الله واري مسجد آ شل الله توهان اسان کي ديدار ڪرائي. ان اول بيت وضع للناس للذي ببڪة مبارڪا، مڪي پاڪ جي شهر ۾ ڪعبة الله جي ٻاهران جيڪا الله پاڪ جي ذات بابرڪات جي بيت ربيء کي مسجد شريف آ، ان جو نالو آ مسجد الحرام. منهنجي پياري آقا فرمايو آ، ايڏي ته برڪت واري مسجد حرام آ، هڪڙو نفل جيڪڏهن ڪو پڙهندو ته ان کي لک نفل جو ثواب. هڪڙو فرض ادا ڪندو ته لک فرض جو ثواب. ڪعبة الله جي اندر ويهي ڪنهن فقير کي رپيو ڏيندو، هڪ رپئي جي بجاء لک رپئي جو ثواب. هڪڙي رات جاڳي ته خدا تعاليٰ ان کي لک راتن جي جاڳڻ جو ثواب عطا فرمائي. پر جي روزو ٻاهر رکي ۽ حرم پاڪ ۾ اچي روزو کولي، مڪي پاڪ جي بيت الله واري مسجد ۾ روزو کولي، ان هڪڙي روزي کولڻ سان الله ان کي لک روزن جو ثواب عطا فرمائيندو. وڏي برڪت واري مسجد آ. الله سائين شل هر مسلمان کي نصيب ڪري. مسلمانو جنهن کي الله توفيق ڏني آ ڪوشش ڪيو ڪا وڏي ڳالهه ڪانهي ڪا اها چار دن ڪي چاندني ڦر انڌيري رات اهي دنيا جا پئسا اتي رهجي ويندئي مرڻ کان پو پٽ ويڙهائيندين. ڀائر ويڙهائيندين، اولاد ويڙهائيندين، پوء پيا فتوائون لکائيندا، مفتي صاحب فتويٰ لکي ڏي، فلاڻو مري ويو آ، ڌيء کي گهڻو ايندو، زال کي گهڻو ايندو، پٽ کي گهڻو ايندو، پوء مختيارڪارن وٽ ڪيس هوندا، جهيڙا هوندا، هو چوندو هتئون ٿو ڏيانء، هو چوندو هتئون نه ٿو ڏيانء، انهي ٻنين تي ماڻهو وڙهي، دولتن تي وڙهي خراب ٿي ويا. پنهنجي زندگيء ۾ الله جو گهر ڏس، خدا توکي ته نعمت ڏني آ، مان ٿو چوان ان کان وڌيڪ نعمت آهي ئي ڪانه ڪا. حضور صلّي الله عليه وسلّم جي حديث آ ته جنهن کي توفيق آهي، ڏوڪڙ آهن، پئسا آهن، حج ڪري سگهي ٿو، پر حج تي نه ٿو وڃي، طاقت هوندي نه ٿو وڃي، جيڪڏهن مري ويو ته مجوسي ٿي مرندو. ڀلي مسلمان هجي، ڀلي نمازي هجي، ڀلي الله الله ڪندو هجي، پر حج جي طاقت هوندي حج نه ٿو ڪري، مرڻ کان پوء خدا تعاليٰ حڪم ڪندو ملائڪن کي هن جي روح کي مجوسين جي روح سان وڃي گڏايو. ڇا جي ڪري جو دولت هوندي، ڏوڪڙ هوندي، حج هن ڪونه ڪيو آ، تنهنجي ڪري مان توهان کي عرض ڪندس، جنهن کي به خدا توفيق ڏني آ، هڪڙو دفعو حج ڪري اچو، خدا جو قسم آ، جنهن هڪ دفعو بيت الله ڏٺو آ، وري زندگي ڀر وسرندس ئي ڪونه ڪو. دنيا جي تختي تي جيڪڏهن ڪا عظيم نعمت آ ته ڪعبة الله آ. اهڙي نعمت آ جو پاڻ هتي شاهپور ۾ بيٺا آهون، نيت ڪم نماز، منهن طرف ڪعبة الله شريف جي. مزو اتي آ نه جيئن بيت الله سامهون هجي نماز بيٺو پڙهه. ۽ محبوب پاڪ ائين به فرمايو آ ته بيت الله شريف اهو برڪت واري جڳهه آ جو ڪعبة الله ۾ اندر داخل ٿيندي پهرين نظر پوئي بيت الله جي مٿان نگاهه پوئي سرڪار فرمائن ٿا جيڪا به پهرين نظر سان دعا گهري سا قبول. جيڪا به دعا گهري سا قبول. حضرت امام اعظم سيدنا امام ابو حنيفه رضي الله تعالٰي عنه جو قول آ ته اوهان ڪهڙي دعا گهرندؤ؟ انسان کي مسئلا آهن يا نه؟ هزارين مسئلا، ڪو قرض ۾ ڦاٿل آ، ڪو بيماري ۾ ڦاٿل آ، ڪنهن کي اولاد ڪانهي، ڪنهن کي پريشاني آ، ڪنهن کي دشمنن تنگ ڪيو آ، ڪنهن جو گهر ڊٺو پيو آ، ڪنهن جا منهنجا ادا ٻچا جيل ۾ هن، ڪنهن کي ڪهڙي تڪليف آ، هزارين مسئلا هن. هاڻي ڪعبة الله کي ته ڏسڻ سان هڪڙي دعا گهر هڪڙي قبول آ. ڪهڙي دعا گهري ڪهڙي گهران ڇا چوان. امام اعظم ابو حنيفو سي حڪيم هو. الله جا ولي حڪيم هوندا آهن. چيائين مان توهان کي نسخو ٿو رسيان اهڙو جو توهان جي سڄي عمر دعا قبول آ. امام اعظم ابو حنيفه فرمائن ٿا پيا او حاجي جڏهن تون حج تي وڃين پهرين نظر تنهنجي بيت الله تي پوي. ته دعا گهرجان يا الله منهنجون دعائون قبول ڪر. ڇا چئجي؟ بس منهنجا مولا منهنجون بس هڪڙو اکر چئي منهنجا مولا منهنجون دعائون قبول ڪر. امام اعظم ابو حنيفه فرمائي ٿو اهڙو پيارو نسخو آهي جڏهن به جيڪا دعا گهرجي سا قبول ئي قبول ٿيندي. صلاح شريف بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم وري درود پاڪ بلند آواز سان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه وسلم الله پاڪ حبيب کي سفر معراج جو بيت الله کان شروع ڪرايو هن آيت ۾ ذڪر آ الي المسجد الاقصي اقصي مسجد تائين. اها اقصي مسجد ڪاٿي آ؟ شام ملڪ ۾. ڪاٿي آ ادا؟ بيت المقدس جنهن کي پاڻ چوندا آهون. اڄ ڪلهه جيڪو اسرائيل جي قبضي ۾ آ. دعا ڪيو الله تبارڪ و تعالي هن کي مسلمانن جي قبضي ۾ آڻي. مسلمان پاڻ ۾ جذبه جهاد پيدا ڪن، غيرت پيدا ڪن، ٻڌي پيدا ڪن، اتفاق پيدا ڪن. منهنجا ادا خدا مسلمانن جي مدد فرمائيندو. مسلمان ۾ اتحاد آهي ڪونه، اتفاق آهي ڪونه، الله جي فرمانبرداري ڪونهي. ڪو آمريڪا جي جهولي ۾ پيو آ، ڪو روس جي جهولي ۾ پيو آ، ڪو برطانيا جو غلام لڳو پيو آ، ڪو جرمني جي نوڪري پيو ڪري. مسلمان منهنجا ادا پاڻ چمچا ٿي ويا آهن، ٽڪرا ٽڪرا ٿي پيا آهن. اگر مسلمانن ۾ اتحاد هجي، اتحادي قوت هجي ته ان شاء الله تعاليٰ الله تعاليٰ هر موڙ تي مسلمان جي مدد فرمائيندو. صلاة شريف بلند آواز. اللهم صل علي سيدنا و نبينا مولانا. محمد واله واصحابه وبارڪ وسلم پيارا دوستو هاڻي الله تبارڪ وتعالي فرمائي ٿو ته حرم کان سير شروع ٿيو ۽ ختم ڪاٿي ٿيو اقصيٰ مسجد تائين هن آيت ۾ اقصيٰ جو ذڪر آ محبوب جي معراج جون منزلون هن ٽي گهڻيون ادا ذرا هي ياد ڪجو اڄ پهرين منزل به بيان ڪانه ٿي ٿئي. رڳو مختصر ٿو آيت جو ترجمو ٻڌايان. پهرين منزل مڪي کان بيت المقدس تائين. ياد رهندي الاء وسري ويندي؟ پهرين منزل بيت الله کان. بيت المقدس تائين هڪ. ٻي منزل بيت المقدس کان سدرة المنتهيٰ تائين، جاٿي جبريل بيهجي ويو، براق بيهجي ويو. ٻه. ان جو وري واقعو جدارو آ. ٽين منزل وري سدرة المنتهيٰ کان لامڪان تائين. جيسين تائين الله جي مرضي هئي، پنهنجي حبيب کي گهرايائين، جاٿي الله پاڪ پنهنجي حبيب کي مخصوص جڳهه تي گهرايو، ٽين منزل اها آهي. هاڻي پهرين منزل شروع ٿي ٿئي بيت الله کان ۽ ختم ٿي ٿئي بيت المقدس تائين. ڀلا بيت المقدس تائين ڇو الله تعاليٰ سير ڪرايو؟ ان ۾ به حڪمت آ. درود شريف پڙھ ته مان توکي کولي ٻڌايان. اللهم صل علي سيدنا و نبينا و مولانا محمد و آله و اصحابه و بارڪ و سلم عليه. الله پاڪ جي ذات بابرڪات پنهنجي پياري حبيب ڪريم جي ذات بابرڪات کي پهرين منزل تائين جي انتها ٻڌائي دنيا کي واضح ٿو ڪري ٻڌائي. ان ۾ حڪمت اها هئي ته بيت المقدس منهنجي محبوب پاڪ سڄي عمر ۾ ڏٺو ئي ڪو نه هو. مڪي جي ٻچي ٻچي کي خبر هئي. پاڻ شاهپور چاڪر ۾ رهون ٿا. جن ماڻهن سان پنهنجو اٿڻ آ، ويهڻ آ، خوش خير عافيت آ، پاڻ کي چڱي طرح خبر هوندي آ ته فلاڻو حج ڪري آيو آ، فلاڻو حج ڪري ڪونه آيو آ. يا نه؟ پڪي خبر آ. ڇو ته اها لڪل ڍڪل ڳالهه ڪانهي ڪا، جيڪو حج تي ويندو سڀ کي خبر پوندي آ. پاڻ علائقي جا ماڻهو سڃاڻون ٿا نه سائين. پر محبوب ڪريم جي ذات کي به مڪي جا ماڻهو سڃاڻندا ها. عبدالله جو پٽ آ، عبدالمطلب جو پوٽو آ، آمنه جي پيٽ مبارڪ مان ڄائو آ. ساري عمر مڪي ۾ گذاري ٿئين. بيت المقدس ويو ئي ڪونهي، جو ويندي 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 به مهيني جو پنڌ آ. وري موٽي ته وري موٽندي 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 ٻئي مهيني جو پنڌ آ. محمد عربي ڪڏهن ويو ئي ڪونهي ڪو، مڪي وارا سڀ ڄاڻندا ها. سمجهو ٿا الائي نه؟ الله پاڪ پنهنجي حبيب کي بيت الله کان بيت المقدس وٺي ويو. هاڻي محبوب جو موٽي آيو اچي چيائين ته مان معراج ڪيو آ. مڪي وارن چيو ته ڪاٿئون هون ڪيسين تائين؟ چيائين پهرين منزل بيت الله کان بيت المقدس تائين. ٻي منزل؟ چيائين ٻي بيت المقدس کان سدرة المنتهيٰ تائين. ٽين منزل؟ ٽين منزل بيت سدرة المنتهيٰ کان لامڪان تائين. مڪي وارن چيو جهل جهل جهل. آسمان اسان جو به ڏٺل ڪونهي، سدرة المنتهيٰ اسان جو به ڏٺل ڪونهي، لامڪان تي ڪو ويو ڪونهي، پر محمد عربي اسان کي پڪ آ، اسان کي يقين آ، اسان سڀ توکي سڃاڻندا آهون ته تون مڪي مان ٻاهر ويو ئي ڪونهي ڪو، تو بيت المقدس ڏٺو ئي ڪونهي ڪو، جيڪڏهن تون معراج تي ويو آن ته اسان کي پار پتا ٻڌاء. ڏٺل هوندو ته ٻڌائيندين. ڏٺل هوندو ته جي نه ٻڌائي سگهين ته تون ڪوڙ ٿو هڻين. توهان هت ويٺا آهو مسجد ۾، مان سمجهان ٿو ته ساڳا ساڳا آهيو، جيڪي مان ڏسان پيو ته ويهن، پنجويهن، ٽيهن سالن کان اچو پيا. هائو يا نه؟ هاڻي مون کي ٻڌايو ته مسجد کي در گهڻا؟ ڏسي نه ٻڌايو. ياد آ؟ ڀلا مسجد ۾ گاڊر گهڻا؟ مسجد ۾ ٽيئر گهڻا؟ مٿي نه نهاريو. ڀلا ٺهيو روز وضو ڪندا هو، وضوء جون ٽوٽيون گهڻيون؟ پوء تنهن جي معنيٰ توهان مسيت ۾ ڪونه ايندا هو. ڳالهايو ادا مهرباني ڪيو. پوء نٿا جو ٻڌايو. ڪونه ايندا هو ڇا؟ نه، مقصد توهان ٽوٽيون ڳڻڻ ڪونه ايندا هو، اوهان گاڊر ڳڻڻ ڪونه ايندا هو، اوهان در ڳڻڻ ڪونه ايندا هو، اوهان ايندا هو ته الله جو فرض ادا ڪيو. ڇا جي لاء ايندا هو ته الله جو؟ گاڊر، ٽيئر، در، دريون ته ڳڻڻ ڪونه ايندا هو نه. محبوب ڪريم معراج ڪرڻ ويو هو يا بيت المقدس جا در ڳڻڻ ويو هو؟ مشرڪ به وڏا بدمعاش ها سائين. محبوب کي چيو ٺيڪ آ جيڪڏهن تو معراج ڪيو آ، بيت المقدس ۾ نماز نبين کي پڙهائي هئي ته در گهڻا ها؟ وضو خانو ڪهڙي پاسي هو؟ اندر ڀتن کي رنگ ڇا جو هو؟ ڇت ڇا جي هئي؟ سمجهو ٿا الائي نه؟ پر ڀلا جي نبي ڪريم نه ٻڌائي ته به مصطفيٰ جو معراج حق آ. چئو چئو مصطفيٰ نه ٻڌائي ته به معراج حق آ نه سائين. ڇو ته محبوب اهي شيون ڏسڻ ڪونه ويو هو، ڳڻڻ ڪونه ويو هو، جيئن مان توهان کي مثال ڏنو آ. نه به ٻڌائي ته به خبر ڪانهي ڪا. ته منهنجا پيارا ڀاء عزيز دوست محبوب ڪريم جي ذات کان سوال ڪيون. هاڻي الله پاڪ انتظام ڪيو ته منهنجي محبوب کي ٿا چون ته در گهڻا، مون کي ٻڌاء ته دريون گهڻيون، اسان کي ٻڌاء ته فرش ڇا جو، اسان کي ٻڌاء ته ڇت ڇا جي، اسان کي ٻڌاء ته وضو خانو ڪيئن هو. محبوب جيڪڏهن نه ٻڌائي ته به معراج حق آ. پر الله پاڪ انتظام ٿو ڪري مان محبوب پاڪ جي ذات بابرڪات کان سوال ڪندا ويا. الله جو حبيب ٿو فرمائي ته رب ڪريم مون ڏي جبريل کي موڪليو ته محمد عربي گهٻرائڻ جي ڪا ضرورت ڪانهي ڪا. انهن کي چئو، تون مڪي وارن کي چئو ته بيت المقدس جي جيڪا به نشاني پڇو سا مان محمد ڏسيانو ٿو. الله يا رسول الله. کوڙ مڪي وارا ها جنهن جو بيت المقدس ڏٺل هو. الله جي حبيب فرمايو ته ڪنهن جو ڏٺل آ؟ چيائين منهنجو. چيائين ويهه منهنجي آڏو، جيڪا شيء پڇين سا ڏسيانء. منهنجي محبوب ڪريم جي آڏو ڪافر ويٺا سوال ڪندا ويا. الله تعاليٰ جبريل امين کي فرمايو آ، ان الله علي ڪل شيء قدير. او منهنجا ٻارا جبريل! مان الله هر شيء تي طاقت رکان ٿو. دير نه ڪر، اڃا مڪي وارا سوال نه ڪن، انهن جي سوال کان اڳي بيت المقدس جي چڪي پٽي رسول الله جي آڏو رک، حبيب ڏسندو ويندو، ٻڌائيندو ويندو. سبحان الله سبحان الله سبحان الله. اهو بيت المقدس جي چڪي پٽجي آئي آ. منهنجي محبوب فرمايو مقام حجر وٽ اها پٿر جي اها سڄي ساري بيت المقدس جي عمارت کڄي آئي آ. الله کي طاقت آهي؟ متان ڪو سڀاڻي چئي ته ڪيئن آيو چاچا چڀڙ ڪيئن جي ڳالهه نه ڪجان. الله کي وڏي طاقت آهي يا ناهي؟ رب کي طاقت آهي نه سهي؟ الله تعاليٰ جي ذات جو ملاڪ الله جي امر سان کڻي آيو آ. مقام حجر وٽ اهو بيت المقدس جي سڄي چڪي رکي وئي آ. سرڪار کان پڇن ٿا، در ڪيترا؟ مصطفيٰ فرمايو، هيترا. رنگ ڪهڙو؟ پاڻ فرمائن ٿا، هيء. فرش ڪهڙو؟ پاڻ ٻڌائيندا ويا. ڇت ۾ ڇا آهي؟ پاڻ ٻڌائيندا ويا. هر شيء نبي پاڪ ٻڌائي آ. جنهن جو ڀاڳ هو تن چيو، لا اله الا الله محمد رسول الله صلي الله عليه وسلم. منهنجا ادا اهي مسلمان ٿي ويا. پر جيڪي ابو جهل جهڙا ازل جا سٽيل ها، بدبخت ها، جنهن جي مقدر ۾ نڀاڳ لکيل هو، اهي چون پيا، وڃ ڀيڻا ههڙو جادوگر ٻيو ٿيندو ئي ڪونه. الله پناهه ڏي. هدايت ڪنهن جي هٿ ۾ آ؟ هادي ڪير آ؟ پوء جي رب هادي آ ته جنهن کي خدا هدايت ڪئي، اهي فوراً سمجهي ويا ته محمد عربي بيت المقدس ته ويو ئي ڪونهي ڪو، پار پتا اهي پيو ٻڌائي جيڪي ڏٺل هن. ان مان ثابت آ ته محمد ڪريم سچو آ، پر جيڪي نڀاڳا ها اهي چون پيا ته وڏو جادوگر آ. الله سائين جل جلاله من والو شل اسان جي حال تي رحم فرمائي. حضور ڪريم جڏهن مڪي ۾ نبوت جو اعلان ڪيو ته هڪڙو نبي پاڪ جي خاندان جو مائٽ هو ماماڻي خاندان مان نبي سائين کي چيائين ته محمد صلي الله عليه وسلم مان سمجهان ٿو توکي جن ٿيو آ. توکي ڇا ٿيو آ؟ اهڙيون ڳالهيون ٿو ڪرين جو اڳي ته ڪڏهن ڪونه ڪندين هين. توکي جن ٿيو آ، چرين واريون ڳالهيون ٿو ڪرين. هڪڙو جنائي آ جنائي، ان کي وٺي ٿو اچان، تو تي ڦيڻو پڙهندو جن ڇڏي ويندوئي. سمجهو ٿا الائي نه؟ اڄڪلهه به خدا پيو خير ڪري. شرڻ ڪنهن جي مائيء کي هسٽريا جي بيماري ٿئي، چي وٺي اچو جنائيء کي. هيڏو مچ ٻاريندا، پوء سرندو پيو ڪندو رئون رئون، هو پيو هڻندو ڪنڌ، ۽ سائين چوندو مائي ڳالهه ڪر ڇا آهي؟ چي لوڙهي جي پريون پڪڙي آ. ٻچا منهنجا لتاڙي اٿئين، شل الله هدايت ڪري چئو آمين. علاج ڪرايو، شريعت مطابق ڪم ڪيو، ناجائز ڪم نه ڪندا ڪيو، هي جنائي ڀوتائي ڪا شيء ڪانهي ڪا، الله شل مسلمان کي هدايت نصيب فرمائي. حضور کي چيائين مان وٺي ٿو اچان جنائي، پاڻ فرمايو وٺي اچينس. جنائي هيو هڪڙو عرب ۾ مشهور، اچي نبي پاڪ جي آڏو ويٺو. نبي پاڪ عليه السلام کي چيائين مان تو تي ڦيڻو پڙهندس تون چاڪ ٿي ويندين. نبي سائين فرمايس ترس! تون ڦيڻو نه پڙهه في الحال مان ٿو پڙهان. ڇا فرمايوس ترس تون ترس مان ٿو ڦيڻو پڙهان. چي ڀلا پڙهه. نبي پاڪ عليه السلام فرمائن ٿا الحمد لله نحمده ونستعينه ونؤمن به ونتوڪل عليه ونعوذ بالله من شرور انفسنا ومن سيئات اعمالنا من يهده الله فلا مضل له ومن يضلله فلا هادي له ونشهد ان لا اله الا الله ونشهد ان محمدا عبده ورسوله. حديث پاڪ ۾ ايندو آهي جنهن مهل نبي پاڪ خطبو پڙهيو. پڙهڻ وارو محمد عربي هجي ۽ حمد ۽ ثنا ڪنهن جو هجي؟ الله جو هجي. جڏهن منهنجي حبيب پڙهي بس ڪئي ته مهل هو جنائي ٿو چوي، محمد وري ٻيهر ته پڙهه. ڇا چيائين ته وري ٻيهر پڙهه. منهنجي حبيب پاڪ ٻيهر جو پڙهيو ته ان جي اکين مان ڳوڙها وهڻ شروع ٿي ويا. نبي پاڪ ٻيهر پڙهي بس ڪئي. وري عرض ٿو ڪري سهڻا وري ٽيهر ته پڙهه. نبي پاڪ ٽيهر شروع ڪيو آ. او جن آئي روئي ڪري حبيب جي مائٽ کي ٿو چوي او چريا هن کي جن ڪونهي هي ته محمد الله جو سچو نبي آ. او جن آئي ٿو چوي لا اله الا الله محمد رسول الله سڀئي چئو صلي الله عليه وسلم. محبوب ڪريم تي ڪلمو ڀري مسلمان ٿيو آ ته جنهن کي هدايت هئي بيت المقدس جا نشان ٻڌي مسلمان ٿيا، ابو جهل جهڙا رهجي ويا ۽ چوڻ لڳا ته وڏو جادوگر آ. شل الله تعاليٰ توهان اسان کي هدايت نصيب فرمائي. نبي ڪريم جي معجزات تي اسان کي خدا تعاليٰ ايمان آڻڻ جي توفيق عطا فرمائي. جمعي جو ٽائيم مختصر آ ڳالهه پوري ٿي وئي تي ان شاء الله حياتي هوندي ته وري ان کان اڳتي واقعو آئنده جمعي تي. وما توفيقي الا بالله واخر دعوانا ان الحمد لله رب العالمين السلام عليڪم ورحمة الله.